toban dardaaran oo aad u qiimo badan oo ku socoto dadka muslimiinta meel walba ay joogaan, gaar ahaan dadkii bisha ramadaan soomay. Alxamdulilah wasalaatu wasalaamu calaa rasuulillah wanajirkan. Assalaamu calaykum waraxmat ullaahi wabarakaatuhu. Su'aal: maada bacda ramadaan? Bishii ramadaan waa dhammaatay, maxaan samaynaa? Waxaa laga yaabaa su'aashaas dad badan inay isweydiiyeen: bishii ramadaan waa dhammaaday? Bishii fadliga, bishii dembi dhaafka, bishii maqfirada, bishii khayrka, bishii leylatul qadr ku jirtay, bishii ducada la aqbalaayey, bishii cibaadada waa dhammaatay, maxaa xal ah? Maxaan samaynaa? Cibaadadii ma dhammaatay? Meeshii way ku dhammaatay? Soonkii iyo sadaqadii ee camaashii meeshii may ku dhammaadeen? Mise wax kalaa jiro? Su'aalooyinkaas jawaabtoodane maantaan ogaanaynaa insha allah tacaala. Walaalayaal, waxaan shaki ku jirin bisha ramadaan inay bilaha kale ka khayr badan tahay, cibaado badan la sameeyo, ilaahaa siiyey, fadli gooni siiyey. Waa bishii qur-aanka la soo dejiyey, waa bishii shaytaanka la xiraayey, waa bishii jannada la furaayey, waa bishii albaabida naarta la xiraayey, waa bishii leylatul qadr ku jirta. Nacam, fadaaishaas dhan waa leedahay, laakiin su'aalaa rabaa inaan ku weydiiyo adiga: ma bisha ramadaana caabudaysaa mise ilaahaa caabudaysaa? Dabcan jawaabtana waxaa waaye: aniga ilaahan caabuda oo ramadaan ma caabudo. sax, arrin wanaagsan waaye. maadaam jawaabtaada ay saas tahay, waxaan rabaa inaan kula wadaago toban dardaaran oo aad u qiimo badan oo aad ka faa'iidaysanaysid insha allah tacaala. maanta waxaan sheegaynaa shan, berrina insha allah waxaan sheegi doonaa ama berri dambo shanta kale insha allah tacaala. si fiican u dhegeyso dardaarankan, ku camal fal walaalaha kalene, usii gudbi, khayr allah kusii bakhiira noqon. dardaaranka ugu horeeyo aan rabay inaan kula wadaago waxaa waaye taqwa allah, ilaah subxaanahu watacaala cabsidiisa inaad sii wadid. bisha ramadaan dadka waxaa arkaysa hees ma dhegaysanayo, been ma sheegaayo, dad ma xamanaayo, dembiga dhan wuu iska ilaalina. maxaa dhacay? wuxuu kula bil ramadaan ku jira suunkii ma rabi inaa heliya. wonderful, maasha allah, arrin wanaagsan waay. laakiin waxaan rabaa inaan ku dhaho sii wad arrintaas, sii wad. nebi maxamed sallallahu alayhi wasallam dardaarankiisa waxaa ka mid ahaa: ilaahay ka baq meel walba aad joogtid. ilaahay subxaanahu watacaala kitaabkiisana wuu noogu sheegay, wuxuu: walaqad wasayna aladiina uutu lkitaaba min qablikum wa iyaakum an ittaqu llah. haddaba ilaahay ka baq macnihiisa maxaa waaye? ilaahay ka baq macnihiisa waxaa waaye waa kuu soo gaabina: wax kastuu ilaahay ku amray samee, wax kastuu ilaahay kaa reebayna ka reebtoono. arrinta labaad, waxaa iska ilaalisa alwuruur, inaa cibaadadaada ku kadsoonaatid, inaad tiraahid aniga bisha ramadaan dhan waa soomay, inaad tiraahid bisha ramadaan dhan qiyaam alleylaan u istaagnaa, inaad tiraahid tobanka u dambeeyey waa ictikaafay, inaad istiraahid saddex mar, toban mar, shan maran qur-aanka dhammeeyey, inaad tiraahid aniga si fiicanan u ducoystay, inaad is-cajibisid camalkaa samaysay inuu ku cajibiyo ama aad ku kadsoontid, iska ilaali. sababta ma taqaana? waxa ugu badanoo ibni aadanka burburiyo adduunyadiisa iyo aakhiradiisaba waysiiyo waa quruurka, waaye inuu qofka naftiisa ku kadsoonaado, camaluu sameeyey ku kadsoonaado, isyiraahu waxaan sameeyey wax fiican waaye. ma ogid cibaadadaa samaynaysa ma ilaahay dartiisay kaa ahayd mise shubuhaadaa soo galay, riyaa aa galay? ma ogid sometimes waxaa laga adoo isdhihiis wax fiican samey inay naftaada qof istustus ku gasho, camalkii dhan aa samaysayna bax waaye. marka xataa haddaa ka magan gashid, ma ogtahay cibaadadii in lagaa aqbalay iyo in kal? ma ogid maxaa u kadsoomaysaa marka? cali bin abi taalib radia allahu canhu wuxuu dhihi jiray: war camalka samayntiisa saa ugu dadaalaysaan, waxaa aad aga sii dadaashaan inaa ku dadaashaan camalkaaga in lagaa aqbalo. camalkii waa sameeyey laakiin ma liiga aqbalay? ma ogi wallaahi, toban sanaa ilaahay caabudaya ma la aqbalin mise ma la aqbalin? ma ogi. sidaa darteed walaalayaal, camalaa samaysa ha ku kadsoomin. haisdhihin soddonka maalmood waa soomay, rasuulkan wuxuu waa lii dambi dhaafa, ma ogta in lagaa aqbalay? haisdhihin qiyaamin leylaan taagnaay, ma ogtahay in lagaa aqbalay?
قرآن انتا سهدامي ورم اكته إلا غا أقبالي ميا حتى هذا انتا سميس وحا اسوي ديسا أود هذا ما كسميسي مس بعون من الله كسميس مس إله كولا قرب قالي ميقا قفوضو أذيقو كولو أنتا سميسي أن سمين نحمة من الله واي إله سبحانه وتعالى كو قرب قالي إله كو عاوي إله كو هنوني وحا لغا قبانا إنا الحمد لله ترى إنا كو كدسون تد أم اسكو كبرسي ما أهن سيدو إله تكشيكينا يدكي ربدوغا يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم بل الله يمن عليكم أن هداكم إنا أذيك إليكم النشيط إلا وحانا سوسمي إنا تراهد إسك إلا لأن عملك وبربورنا إنتا كلية ما أهني وحالك يا بوطداك سعوت بإنا كبحد غرورك قفك وبربوريا نار ونقية والعياذ بالله سلف كهر وحا كسوكنا ذي إني لأن وحا لغيا باقف عمل وناك وسمي إنو ناركو قل بكاس وكو كتسو عمل كان سمي سير حابتي سبنا كسو دي قفنا وحا لغيا دنبي وسمي إنو جنكو قل وهي يابين سو دنبي جنة أو قلات عمل وحي دهن دنبي قفكا وقل مركز وحا سوصنا إله وطوبت كان إله يوما نتاسا دنبي قاس قال إله يقعفي مركز وطوبت كان إله ودوانا قف كان عمل وسمي ما أنت عسى وحى سمي إنه قفان وكوكب لا لجابه ونار كره إسك إلى عالم رك عمل كاج إن النار وجشد خير الله كسي تنسى الدحات إلهي أمها تعلي إلهي مركات أمها تعلي سوحى تسيس إلهي وح كست أن سمي أنا جم أود لكم سمي لا حول لي ولا قوة إلا بك إلهي وحدا أديك إجرب قال إله إعاول له إهل لما نسميين لك الحمد إلهي وحدادن أديجا إيه كسلهن أنت المصومين لك الحمد ما يقق فوضو إيجا حوق بدنه إيجا عقل بدنه إيجا قرحانه إيجا علم بدنه أنسومين نعمة منك أدي نعمة وإلهه لك الحمد إلهه ما يقق فوض أي صلاة أسوك عواية أنا جن بشر نوايت كذا إلهه لك الحمد إلهه ما يقق فوض أي طبعا كمال موت اعتكاف وياي أنا جن واعتكافي يا ربي لك الحمد شكري لك يا جماعي إنا إلهي أمها تعلسي وحاتر اللهم لك الحمد على نعمة الهداية إله وما تسنته نعمة إسيسي أو بشر رمضان إنا الصوم عبادي استقران لك الحمد يا رب والله هدوسا إلهي نعمة من الله سنعى لهم ماذا استعتين ماذا صونتين ما نصميسين سيدا درتي دو حلقة باعي مركة الشكر سدو إلهي كو زيادية لئن شكرتم لأزيدنكم نعمة إلهي كسي أغمها تعالي اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك لك الحمد ولك الشكر إلهي نعمة أسيسي لا أحسي ثناء عليك اللهم لا أستطيع أن أحسي نعمك علي فلك الحمد ولك الشكر ذات إلهي إن شاء الله عملك وكو أصحما إلهي سبحانه وتعالى وكوسي زيادنا خيرك إي نعمة إي عبادة إي تقوى ذا تن أفراد نوحاوة الاستغفار إنا إلهي الدم بالدافوي ديستي عمل كاستمركي لصمي وحا وناكسن إنا استغفار لتماذي فضائل الاستغفار حدا حسوسة وكسو شيكين رمضان ككهر يوتيوب هداقي شدو حيلا لست لنا إلا إذا بريليستي مركاتي استغفارتي إي فضائي شيسا استغفارت عمل كاستفيري صلاة مركي لتكذو السلام عليكم السلام عليكم مركاتي راهي وحا أوغوه الرئيو سميني ست محاوي استغفر الله استغفر الله استغفر الله سبحانه وتعالى دنبي دافوي ديسا ليسا مركي حجك لنميو محالو بهاي هي قفك إنه إلهي استغفار ويديستو ذنب داف ويديستو حمل وين ركن من أركان الإسلام وسلمي استغفار سمي علي سرادي أجوه الريس سمي استغفار سمي علي سببته ما تقالنا سببته وحيت عملك إلهي كودري سيته ما أسمي ما أجي ابن آدم تقصير على هذا وجابني سي وح على هذا إلهي يو عمل كان سارب تؤمان سمينين وحي تقصير يقدم بداف إله هذا استصير كجر إله يقدم بداف إله يو حتى جابين سمي إله يقدم بداف وحى إله ويدي سني سمرك استغفار وحى لذا إله يو يقدم بداف مرك رمضان كبحت إن استغفارته يتوب بذي اللهم استغفر الله استغفر الله استغفارته أفكار مركزته كبر استغفارته سيدي ذي بفضل الله هذا حيبه عرب هذا مركزته كوكوين هذا همي جي والول كي مرقت حتى والك هذا تنشنا صون لحدما الموت بش شوال رمضان كمركة كبة حديث صونك أنت سكون مأكو وحلو بها هي مركة إنا بالله ودي صونك يسون نظاها
النبي محمد صلى الله عليه وسلم وحو يرقفك صوم بشهر رمضان من صام رمضان ثم أتبعه ستا من شوال كدمن راعي اللي حمال موت بشهر شوال كمده فكأنما صام الدهر كله وحو لم يقف سنة كدن صومي. الله أكبر يا الله نعمة إلهي فيه ولا علي يا الله بل لحمال موضع صومتي لكن إلهي نعمة دي سوى حاكمة بشي إنو كو حساب الطوان بلون لحظة مع الموضع إنو كو رفت الطوان لحظة مع الموضع والله بلون إذا ترتيد وحا لم يدنقوني سقف صومي سنة كدن سؤال مركة أذيقو سقال إيا لبعتا مع الموضع صومتي أما صد مع الموضع صومتي لحمال الموضع ربمكو ونقنا هذه سويدي جوابته وحين قوني سمي لكن ودي بدين هنا كو شيغا بكاس لحظة مع الموضوع دات كدنا افرسن نن حق ام باكا سو بخي كرو اما قبل حروب بدن وعقل لي ام باكا سو بخي كرتو لحظة مع الموضوع بشي شوال وحا اوغو ريسدو الهي تسي ستان نقطو الهو اسو دمي واجبك سنة دين واكو بالله لحظة مع الموضوع كو بالله النبي غيري تس الهي وحر الهي لك الحمد وايسو ايسو كان اسمه هذا لحظة مع الموضوع حدان بالله الهو إقربك وحا إنو لمن شن أرنكرو آد مهمو و آدو قيمة بذلو باهاية إنا سميسي شن تاس أرنا دارتنا أغادد وإنو حلقة سو سعتي إن شاء الله تعالى وقت مربين قبول إري إلى حلقة سو سعتي لغا قارو وحان كارعود سنة إنا دقي ستيد كعمل فشيد ولا لها كلاني وسيكت بسيد إن شاء الله أقدم بينتي الله سبحانه وتعالى وحا ويدي سنين إنو نقدرو دتك بشهر رمضان لودن بدافي نار تلقى حري ليلة القدر الوافجي آمين دها جزاكم الله خيرا بارك الله فيكم لقيسو كعمل فل ولا على حكال المسيح قد بي وإنو حلقة صوت صوت إيو شن أرينو مهمة. السلام عليكم ورحمة الله وبركاته. لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله.